مرشد ڪو نه ملي ڇا جو جلدي موٽي آئين؟ چي بابا مان جلدي ڪٿي؟ هي ته جان هيئن ٿي ويو ته مان نه ابا نه هي 5-10 منٽ به ڪونه گذريا جو جلدي موٽي آيو آهيان. چي ائين ناهي الله جي ذات جو قسم آ منهنجي مرشد ته منهنجي تقدير هيئن مٽي ڇڏي. 2-2.5 مهينا ٿي ويا آهن دهليء جي شهر مان شادي به ڪري آيو آهيان. ائين ڪيئن ٿو ٿي سگهي؟ پنهنجي عزيزن کي وٺي آيو، چاچن مامن کي، پنهنجي ڀائرن کي، ابي کي وٺي آيو. جڏهن مرشد جي دربار ۾ آيا، ڏٺو ته واقعي ان جي اها ڪنوار به ويٺي آ. مرشد فرمايو، او ابا هن اسان کان سوال ڪيو هو، اسان هن کي امتحان ۾ ڏٺوسي، هي امتحان ۾ پاس ٿي ويو، اسان هن جو ٻيڙو تاري ڇڏيو آ يا ڄڃ تي بيهاري ڇڏي. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو، اڃا رڙ ڪري ڀيڄ دستگير جو نعرو. اهڙا ڪامل به آ جن پيارا دوستو تقديرون مٽي. 2-2.5 مهينا الائي ڪٿي سفر ۾ ويو، پر واهه هيڏي گهڙيون 5-10 منٽ گذريا، سڄي بارات اها به بيٺي آهي. ان کي چئبو آ ڪامل مرشد، ان کي چئبو آ ڪامل مريد. اهي ڀاڳ وارا آهن جيڪي پنهنجي مرشد جي ڏنل ڏس تي حڪم تي هلندا آهن. او دستگير جا غلامو، اڄ هن رندن فقيرن به مون پنهنجي مرشد جي حڪم تي اڄ پيارا دوستو لبيڪ چئي هي مرشد جي ڏنل ڏس تي هلي ڪري اڄ هن شاديء جي خوشيء ۾ پيرن جي پير جي يارهين شريف ملهائي آهي، پنهنجي مرشد جي ياد ملهائي آهي، ذڪر مصطفيٰ ڪرايو ويو، ذڪر اهل بيت ڪيو ويو، ذڪر دستگير ڪيو ويو. هن گهڙين کان وڌيڪ ٻيون شان واريون گهڙيون ڪيئن ٿينديون؟ اڙي اهي ائين گهڙيون نه ملنديون جڏهن ڪنهن ڪامل مرشد جي دامن ملندي آ، الله تعاليٰ ان جي لاء رحمت جا دريا کولي ڇڏيندو آهي. تڏهن عاشق فرمايو، سبحان الله چئو ته مان عرض ڪيان. اسان سنن جا سڀ پير ڀلا، دستگير جو در سبحان الله، دستگير جو در سبحان الله. سوين طعام کائي دنيا جا، سوين طعام کائي دنيا جا، پر ياريءَ جو ننگر سبحان الله، ياريءَ جو ننگر سبحان الله. آواز ٿورا صاف ڪري ان کا. اسان سنن جا سڀ پير ڀلا، دستگير جو در سبحان الله. ڪل پيرن جو آ پير مليو، انصار ڪبر دستگير مليو. هٿ کي مٿي ڪري ڀيڄ دستگير جو نالو. ڪل پيرن جو آ پير مليو، انصار ڪبر دستگير مليو. اهڙو ڪامل پير مليو آ جو آهي رب جو شڪر سبحان الله، آهي رب جو شڪر سبحان الله. چئو اسان سنن جا سڀ پير ڀلا، دستگير جو در سبحان الله، دستگير در سبحان الله. ڏيندا سڀ ولي در جي نوڪري، سهچل ۽ قلندر قادري. واهه واهه، ڀئي هٿ مٿي ڪري جو ڀيٽ دستگير، ڏاڍا رڙ ڪري جو ڀيٽ دستگير. واهه واهه سائين واهه، سبحان الله. ڏيندا سڀ ولي در جي نوڪري، سهچل ۽ قلندر قادري. سورت ناصريءَ ۾ به ڀٽائيءَ ڪيو آهي ذڪر سبحان الله، ڪيو آهي ذڪر سبحان الله. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نالو. ٿا شان ٻڌئون ته دل ٿي ٺري، ويا غوث قطب تعريف ڪري. شان جنهن جو شان جنهن جي دل ٺري ٿي اهو هن لفظن تي ٻئي هٿ مٿي کڻي دستگير جو نعرو هي لفظ. ٿا شان ٻڌون ته دل ٿي ٺري ويا غوث قطب تعريف ڪري. ٻئي هٿ مٿي ڪري چئو ڀيڄ دستگير. واه سائين واه سبحان الله. ٿا شان ٻڌون ته دل ٿي ٺري ويا غوث قطب تعريف ڪري. ادا تنهنجي منهنجي مرشد جو آهي سارو گهر ئي سبحان الله آهي سارو گهر سبحان. ڏاڍا رڙ ڪري ڀيڄ دستگير جو نعرو. میں يار the گهڙولي ڀردي هان میں يار the گهڙولي ڀردي هان میں هڪ خدا ڪنون ڏردي هان میں يار the گهڙولي ڀردي هان میں يار the گهڙولي ڀردي هان. ڏاڍا سبحان الله ته چئو. حسن حسين علي دا جايا بار امت دا جنهن سر تي چايا میں حيدر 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 هٿ مٿي کڻي حيدر ٿي صلاح میں حيدر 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 ڪر the هان میں يار the گهڙولي ڀردي هان میں يار the گهڙولي ڀردي هان. ڏاڍا ڀيڄ دستگير جو نعرو. هيٺ شام سائين توهان کي نعتيون ٻڌايون دليون توهان جون ٺاريون. ڏاڍا ته سبحان الله چئو. اسان به پنهنجي حاضري پوري ٿا ڪيون. ڏاڍا ته ڀيڄ دستگير جو نعرو. پير پيرا مرشد ميرا اري نام گدي جندي ٽٽن زنجيرا. جيڪو چاهي ٿو مصيبت جا زنجير ٽٽن هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو. میں ڪامل مرشد میں ڪامل مرشد ڀردي هان میں يار the گهڙولي ڀردي هان میں يار the گهڙولي هان. هٿ مٿي کڻي چئو ڀيڄ دستگير. گهوٽن جي خوشيءَ ۾ نعت مديني شريف جي هلندي. واهه ٿڪجي پيا بس هي هڪ ٻن نعتن کان پوءِ هي هاڻي ته گهوٽ به نٿا بيهن. بس هاڻي جلدي انشاء الله تعاليٰ نڪاح ٿيندو سائين ٻيڙا پار ٿي ويندا. ڏاڍا رڙ ڪري سبحان الله چئو. بابا ڪير ٿو چوي ته اڄ مديني پاڪ جي حاضري لکجي. جنهن جي دل چاهي ٿي مديني جي حاضري لکجي اهو هٿ مٿي ڪري. واهه واهه ڏاڍا رڙ ڪري ڀيڄ دستگير جو نعرو. ذوالفقار صاحب آ جائين ڦر به سبحان الله. بڙي مهرباني سائين. سامهون جڳهه بڙي دنون ڪي بعد سائين ني به زيارت ڪرائي هي. ماشاءالله بڙي مهرباني. ڏاڍا رڙ ڪري سبحان الله چئو. چئو میں مديني چلا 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 پھر کرم ہو گیا پھر کرم ہو. پھر کرم ہو گیا پھر کرم ہو گیا میں مدینے چلا. کسی کی زبان خاموش نہ رہے سب بولے میں مدینے چلا میں مدینے چلا پھر کرم ہو گیا پھر کرم ہو گیا پھر کرم ہو گیا میں مدینے چلا۔